الرياضة استثمار. صحيح. بطولة خليج 25 حدث استثنائي. المجلس الأعلى للشباب أقر وعقدنا أول جلسة برئاستي، وأنت تباوع تشوف الآلاف المؤلفة ومكتظة كلها على، يعني لو متأخرين نصف ساعة تصير حادثة اكتظاظ وضحايا يعني لا تصدق. فانطيت قرار تفتح الأبواب فورا. روحك رياضيه. لازم تكون لك روحك رياضية. لازم تكون روحك رياضيه. لازم. في لاعب بتحبه، بتحسه انه هذا لاعب مميز على صعيد العالم؟ ميسي. انت بحياتك تتقبل الخساره؟ نستفاد من الخسارة ونشوف. هل في مجال نعلن دولة رئيس مجلس وزراء العراق يقول يا اخي خصصت لكم يوم تلعبوا فيه رياضه، يكون يوم عطله، شو رايك؟ ممكن. رح نحكي اشياء يمكن تسمعوها لاول مره.